الحمد لله. Vous avez créé un fichier, un nouveau fichier A5. Voilà pour les flyers. Les vacances. Donc A5, 150 sur 210 mm. Yooyu foog nga 1400 itam. 1500. Le 14 ولا شحال؟ 14. 14. Oui, le 14. Ça y est, vous avez créé un A5. Oui. Vous faites OK. Après, vous allez faire fichier. Donc, les ريت بروبوزي عليكم هو داك التكست اللي طابيتو في الاول. شفتوه؟ هاو جي طابي فلاير كلوب فاكونس. دونك هو اللي تبروبوزا. سناء. نعم أستاذ أنا معك. ريان بعد مني. نعم سيدي. نعم أستاذ. سي بون. سي بون صافي كريت دوسي جديد. دوكيومون. غديرو انغوجيستري. درت انغوجيستري وي. لو نون اللي طابيتي في الاول. درت انايا اسطنبول اجونس دو فواياج. المهم اللي درتي داك لو تكست اللي طابيتي غيعطيه لك. بحال دابا انا درت فلاير كلوب فاكونس. جو بو راجوتي هنايا في لا 5. حتى شي نهار بغيت نقلب عليه غادي ندير انغوجيستري. خرجوا لك هاد الميساج. اوكي انا درت اني après on va récupérer. Donc, vous avez deux possibilités, soit vous allez faire fichier importer, vous désignez le dossier d'image et quand on fait importer on ne peut pas sélectionner tout. هذا تمسوي importer. Oui, quand on fait importer on doit désigner le dossier d'image. Mais avec importer, on ne peut pas importer toutes les images d'un seul coup. Il faut les sélectionner un par un. Sélectionner, faire importer. Sélectionner après, faire un. Je vais vous montrer. Donc, importer. Elle est là. Je dois refaire l'action. Fichier importer. Je dois sélectionner le deuxième. Veuillez à ce que le lien soit décoché. Le lien soit décoché. Vous sélectionnez la deuxième. Là, je ne peux pas sélectionner les autres images, ni avec contrôle, ni avec shift, ni avec cliquer, glisser. Importer. Shift. Maintenant, je vais faire fichier ouvrir. Là, je peux ouvrir toutes les images. Ouvrir. Il va les ouvrir dans des fenêtres séparées. Après, je vais faire CTRL-C, je ferme, je bascule vers mon dossier ou mon fichier, CTRL-V. Je réduis. Je fais pareil pour les autres. CTRL-C, CTRL-W pour fermer. Et je fais CTRL-V. CTRL-C, je bascule, CTRL-V, elle est grande, je réduis l'affichage,
Shift, hein. Il faut toujours presser Shift. Regardez, là, j'ai déformé mon image. Parce que j'ai pas pressé Shift. CTRL Z. Pressez Shift et vous pouvez faire, oui, vous pouvez à ce moment-là réduire. Donc ça, je ferme. Le logo, je vais le récupérer aussi. CTRL C, CTRL W, c'est-à-dire fermer, et CTRL V. Après, je vais organiser tout ça. CTRL C, je ferme, CTRL V. CTRL C, je ferme, CTRL V. Et la dernière, CTRL C, je ferme, CTRL V. Donc, à vous de voir, si vous voulez faire importer, donc vous faites importer, si vous voulez faire ouvrir, vous faites ouvrir. L'essentiel, lors de la réduction des images, vous pressez Shift et vous pouvez à ce moment-là réduire votre image. Il y a une petite différence par rapport à Photoshop. Donc, avec Illustrator, ce n'est pas la peine de venir, pour réduire l'image ou l'agrandir, de venir faire les coins pour l'agrandir. Donc, vous pouvez utiliser n'importe quel point ici. L'essentiel, c'est de presser Shift. Photoshop, si on essaie de grandir ou de réduire notre image à partir du centre, avec Illustrator, vous pouvez l'agrandir. صوت كيتقطع أصلا. Ok. Donc, avec Illustrator, vous pouvez la réduire en cliquant n'importe où dans votre image. Une fois c'est fait, vous me dites. Faites-moi, et une fois c'est fait, vous me dites. Moi, je vais préparer mes visuels. سمعتوني ملي تساليو قولوها ليا ملي تحطوا لي زاليمون ديالكم كيما حطيتهم انايا تا كومبخي يا حماده اون فوا تا فيني tu me dis. Oui, j'ai déjà fini, j'ai déjà importé. نسيم سكي نسيم سي نسيم سي نسيم السلام أستاذ كده بخير. الحمد لله انت مزيان الله يحفظك أستاذ كل شيء بخير. بس الحمد لله انت ماشي مع هذا الجروب لا لا أستاذ الجروب لا. ديال ديفلوبمون اوكي ما بقيتش كنجي انا سي ترى كنت جيت في هذوك الآخرين ولكن صافي كانوا حبسوه. جاي في شي جوج الآخرين أستاذ. اوكي شكون نسيم دابا عقلت عليك حيت انا طالع عندي سميات بسميات ديال لي زيتيديون بلي نون ديالهم كانت واحد المره واحد ليتيديونت اللي كانت شونجات لو نون ديالها بلا ما نديروا ليها الاشهار سميتها عاد تقول لي راه سميتي الحقيقيه استاذ راه انا دونك بغيت نعرف نسيم ياك مات واحد اخر داخل بسميه واحده اخرى ماشي مشكل مرحبا بك السي نسيم الله يحفظك أستاذ. شباب كنت تصور راه التركيب كيري تصور راه صيفط تصور انا سيم
تقدر تريكيبيريهم. سمعتي يا نسيم؟ صرت مسات كونفرساسيون. استاذ تصور. نامبورتيو حتى استاذ واش نامبورتيو حتى لو تكست ولا سي با لا بين؟ لو تكست تحتاجيه تا هو. تا هو نامبورتيه نجيبو. جيبيه. لو تكست عندك ديري كوبي كولي، ما عرفتش كيفاش خديتوه نتوما، المهم ديري لي كوبي كولي. استاذ حيت داك النهار هادشي داك النهار في لونتيت راك شي جبنا كيما هو كوبي كولي صدق كوندونسي. لا جيبي كوبي كولي وبغيت يوقع لك المشكل وغنحلوا المشكل. ان شاء الله. فات كوبي كولي. ما طالعينش تصاور السيت في كونفرساسيون، حيت تصيفطو قبل ما ندخلو. ماشي مشكل، هادشي دير يا نسيم، خذ اي تصاور عندك في الفيديو. انا نصيفط لك التكست. ونمشي هنا وندير لك اش او راه جا عندك، او التكست راه صيفطته. Moi, je suis dans la même situation que Joël. هاك بعدا دابا تخدم التصويره هادي، هاك اللوغو، هاك اللوغو التصويره تقدر تحتاجهم. تصاور اخرين حط اي صور عندك في البيرو. وحده تتصور صغير يشوف داكشي وصافي. بون ولكن تولي ما كلشي. خلينا اوكي كنقولوا لي ملي عندي استاذ سالينا استاذ نسينا ما قلنا. شنو انا خدام امبورتينا صافي. دونك جي quand on veut normalement d'habitude on le met, on verrouille l'élément, c'est-à-dire on va appeler la palette calque F7, on va le verrouiller. Avant de le verrouiller, donc je vais créer un nouveau calque et je vais prendre tout. Pour prendre tout, soit je vais faire CTRL X et je vais faire le nouveau calque. Je fais CTRL F. Enfin, on va aller là. CTRL X, CTRL F. On a cette possibilité-là. CTRL Z. Sinon, vous sélectionnez votre élément. Dans la palette calque, vous avez un petit rectangle, un petit carré bleu. Vous voyez? تشوفوا الشباب؟ لا أستاذ صورة مدكاية. يبان لكم l'élément ديال sélectionné كيف؟ وي أستاذ كيبان سيكون. اوكي غير واحد يجاوبني، واحد مشكل. المهم انا نعرف بان راك تسمعوني. مثلا ناخذ جيهان كتسمعيني ياك؟ على الاقل انت تصوري معايا صافي، راه نعرف الاخرين حتى هما كيسمعوا. دونك كتشوفي هاد ليليمون هذا سيليكسيوني ياك جيهان؟ وهنا في لابيت كالك عندك واحد لو كاري بلو، ها هو هنايا، شتيه؟ تلفو باش كتكون هو فات باغي بحال غيبان لك. Tu cliques sur le carré bleu, tu cliques et tu glisses. Donc, on va dire CTRL X à la place de faire CTRL X, CTRL F. Donc, il suffit juste de faire. Prenez avec de créer. تمام شباب؟ قلتي شدو هذاك الكاغي بلو ونجروه. Tu fais glisser vers le nouveau calque que tu as créé.
انا جو فيغ كونترول. عافاك أستاذ عاود. انا غنعاود. انا جي كريا فوكال. أوكي. Je crée un autre élément, ou même cercle. Je vais donner le bleu. C'est bon. Les deux sont dans un seul calque. Pour une raison ou pour une autre, je veux les séparer. Je veux mettre chaque élément dans un calque. Donc, je vais créer un calque. Je sélectionne un élément, un de ces deux éléments, n'importe lequel. Je sélectionne un de ces deux éléments. J'ai un carré bleu ici. Et je fais ici l'autre calque. Là, quand je masque un, je l'ai plus sur l'autre. Quand j'affiche et je masque l'autre, je l'ai un. Donc j'ai deux calques séparés avec deux éléments séparés. Je vous ai dit donc qu'il y avait cette méthode. Alors, je vais le remettre dans le premier calque. Vous avez cette méthode ou l'autre. Donc vous sélectionnez l'élément, vous faites CTRL X et 10. Vous sélectionnez le calque de réception si vous voulez dire, et on fait CTRL V ou CTRL F comme vous voulez. Et là, j'ai séparé mes deux éléments dans un calque. Clair, Shabab? Est-ce que c'est clair? ماشي بزاف. Hein? شكون اللي ما فهمش؟ أنا إيمان جيان فهمتي؟ شد سناء بلا ما تحرجني يا استاذ ما فهمتش. لا ماشي مشكل راه ما فهمتش باش نعرف اش ندير. أنا ما فهمتش أنا. انا ما فهمت. لا حيت الصوت كيتقطع فوالا راه الصوت كيتقطع. الصوت كيتقطع شي سمعنا وشي ما سمعناش. انا نقولها بزاف باش شوف انا مشينا نحيد هذا الكارت هذا. لا انا عندي جوج ديال لي زيليمون، عندي ثلاثه ديال لي زيليمون ما عندناش. دي فوا كتكون مضطر انك تكري كالك جديد، ودوك لي زيليمون واحد فيهم ما بغيتيش يبقى في ذاك الكالك معاهم، بغيتي تحطو في كالك اخر. وي. بوغ اون ريزون بوغ اون اوت، لسبب او لاخر. دونك انت فاش تسيليكسيوني ليليمون ديالك كتولي كتعطيك واحد الكاري بلو هنايا. ها هو شتيه. وي. سيفي جيست دو بروندر هذاك لو كاري وطلعيه الكالك الاخر. صافي كيديبلاص هذاك ليليمون ديالك من الكالك اللي كان مع هذا ديال لي سيركل، كيديبلاصا الكالك بوحدو. صافي كيولي شاك اليمون في كالك. دو سيركل هما بقاو في الكالك الاصلي، وداك الريكتونغل هو طلع للكالك الاخر. دونك هنا مثلا جو بو انا جو بو ماسكي هذاك لو كالك الاولاني. حتى الشيء اللي بغينا نديرو غناخذ الفلاير. فوالا علاش قلت لكم ولا غتاخذ هذا البلو هذا اللي انا مثلا نطلع هذا السيركل هذا بغيت يكون مع هذا الغوج هذا. دونك غير هذا البلو هذه هنا كيتسيليكسيون. دابا ما عندي والو هنايا، حتى كيتسيليكسيون ليليمون عاد كتولي عندك داك الكاري بلو هنايا. قلت لكم تقدر دير هذا تكليكي وتجلسي، او لا تجي لهنايا ايديسيون كوبي وتسيليكسيوني ايديسيون ولوفون مثلا. ها هي باش يجيك في نفس البلاصه، ولكن راه في الكارت الاخر. وي. شتي حيت سيليكسيونيتو انا. غير انا علاش مشيت سيليكسيونيت هنا باش ما نبقاش ندير داك كونترول اكس كونترول ار كونترول اكس كونترول في. شديت هنا وحطيته هنا، اما كلشي ولا عندي في الكارت الفوقاني والكارت التحتاني ما فيه والو. دونك هذا الكارت التحتاني جو بو سيبريمي او كلشي حولته هنا. انت جرب يا ايمان وغتشوف. اوكي. جربتها استاذ انا صدقات ليا حيت قبيله ما سمعناش سيليكسيونيها، خاصها تسيليكسيونها قبيله ما تسمعش انها تسيليكسيونها. صافي داكشي اللي درت هنايا. خديت هذاك ليليمون ديالي طلعت في كالك جديد. علاش؟ باش ندير وياه باش نخدم عليه.
تقدر تخدم عليه. انا غنحط الكالك الفوق، هذا اللي غنخدم عليه هو اللي غنسيليكسيوني. الاخر ما يمكن لي نحط فيه حتى شي اليمون. وهنا دونك هنا على زرنا هادشي كامل. الا بغيت ندير لا reproduction يعني la même chose que la première, je veux reproduire le même flyer avec les mêmes dimensions, le même positionnement des images et du texte. Donc je le mets en dessous et je commence à mettre mes éléments. Par exemple là, ramener le logo Arabia.com ici et je vais réduire sa taille. Là, je vais le mettre tout comme l'autre. Voilà. Shift, je vais l'agrandir. C'est bon. Je vais prendre le logo. Là. Et je vais le mettre aussi ici. Comme ça. Shift. Une heure là, je Comme ça. parle. Là, ce que je viens de montrer, c'est par exemple, je veux reproduire la même chose. Clair? نعم. Oui. Pour moi, ça va. Ok. Clair, oui. احنا ما غاديش نديرو. Là, on va essayer de la reproduire. زين زين. Anti-disposition arrière. ترجعش ليها باش ما تبانش لي ليماج ديالي. هاد هاهي هنايا ديسبوزيسيون بروميير بلان. اش ما تطلعش معليش. احمد. نعم. Pourquoi j'arrive pas à l'afficher? Pourquoi j'arrive pas à la ramener en premier plan? Parce qu'il est déjà en premier plan. ou bien? Attends, ترتيب ديال regarde. الكالك. Regarde. Téléphone. C'est Regarde. Là, j'ai la... mon flyer. Oui. Quand je le déplace vers la gauche, il est caché par ce rectangle blanc. Donc, d'habitude, on fait Ok. disposition. Premier plan. Ou bien on Oui. prend. Ah, ok, ce sont les calques, monsieur. Ok. Donc, tu dis rien après. Ça y est. Je vais voir avec les autres. Désolé, Ok. je vais passer en arabe. Laisse. Ok, il n'y a pas de problème. Vous avez la solution, mais je crois que vous n'avez rien compris. Donc, Jeanne, laisse. Oui. الدرا قلت لك قبيله الترتيب ديال الكالك ما سمعتينيش. Très bien, ما سالتنيش. اوكي. أنا نعم سنة. استاذ انا معك. نعم الترتيب ديال لي كالك. واش عليا؟ الترتيب ديال لي كالك. دونك شنو غندير؟ نعم نطلع الكالك الفوق. هادشي اللي أنا خاصك طلعت. دير. انا طلعت. هادشي اللي كيبان ليا. اوكي. ولا بغيت دابا هذا الطونك بلون نردو هو الفوق بروميير بلان. ولا الا بغيت نعطي انا شي كولور واحد اخر بغيت نطلعو هو الفوق. Donc regardez pour ne pas perdre du temps. Ce qu'il faut faire, il faut que les deux éléments soient dans le même calque. Là, on a les deux éléments dans des calques différents. Regardez. Là, je vais sélectionner le rectangle blanc. Ada, tu peux couper le son, s'il te plaît, parce que je crois que le son vient de chez vous. Oui. S'il te plaît. Donc, je vais prendre le rectangle blanc, le deuxième calque. Le flyer, il est dans le premier calque, donc il faut que les deux éléments soient dans le même calque. Donc, ce que je vais faire, je vais prendre le rectangle et je vais l'amener avec l'autre calque. Et à ce moment-là, je vais faire disposition arrière-plan et ça va marcher. Comme ça, شباب. يا ما دخلتوا. لا
هاد القضيه طرقنا ليها في الكور الاولاني وما عرفتش الثاني. نهار اللي درنا على ديسبوزيسيون ليكال بروميير قلت لكم بلان. قلت لكم ردوا البال لهاد لا نوسيون، خص على الاقل يكونوا لي دو زيليمون في لو ميم كالك. هانت هي الغوج، انا غنسيليكسيوني الاخر الكالك الفلاير هو تا هو غوج، شتي في الكالك الاولاني. ما فهمتوش راه مع الوقت غتفهم. دونك là on va prendre le logo, on va essayer de le mettre, hein. Je vais prendre le logo هو كان كبير بحالكم نتوما. Donc je vais essayer, je vais venir ici et je vais réduire sa taille. J'essaie de me rapprocher de l'autre et c'est tout. Après, je peux rectifier. L'essentiel là, je vais mettre mes éléments. Après, j'ai quoi? Donc j'ai un cercle au centre et j'ai 3 images au côté, dans le côté. Et là, j'ai d'autres trucs. Ce que je vais faire, je vais commencer par les visuels, les 3 visuels. Donc, on va regarder de près. Donc, j'ai mon image, j'ai un blanc et j'ai un rectangle jaune. C'est moi, Shabab? Oui. Ok. Ce que je vais faire, je vais préparer ce qu'on appelle un gabarit. Donc, un élément de base et je vais le dupliquer après. Donc, je vais créer un rectangle. Voilà. Et de cette couleur. Cool. Donc, à le même rectangle, je vais le dupliquer. Donc, édition, copier, édition, coller derrière. Je vais lui donner une autre couleur. أو الجون. راه ما كيبانش لكم ولكن راه حيت انا داير هاو. Oui. Après, je vais l'agrandir. Shift, Alt ou Shift, et je vais l'agrandir. Clair? Clair jusqu'à présent, Shabab? Ok. Donc, ce que je vais faire là, je vais ramener ma photo. J'ai quoi? J'ai celle-là. C'est celle-là. Okay. Je vais ramener ma photo. Ah, tu peux m'aider شوية. On va داخل لكم الوقت. Je vais l'amener ici. Je vais prendre mon rectangle blanc, bleu, pardon. Je vais sélectionner la deuxième image. Donc, j'ai sélectionné les deux. Le jaune n'est pas sélectionné. Regarde, je vais désélectionner. Je vais sélectionner le bleu et je vais sélectionner l'image. Et je vais faire objet, masque d'écrétage, créer. Clair. Est-ce que c'est clair? Ok. أنا كلاو ما عرفتش الآخرين. Oui. خلي ما عرفوش نعاود. Sélectionner le deuxième rectangle qui est Oui, jaune. Oustad, c'est clair. Très bien. Je vais afficher la palette caractère et je vais changer le fond et le contour. Donc, j'ai rien pour le contour pour avoir la même chose. Donc, image blanc, le contour. Si je veux par exemple augmenter sa taille, dans la barre d'options, je peux augmenter sa taille. Alors, 3 par exemple. Voilà. Je préfère mettre 2. Clair, Shabab? Hein? Oui. Vous pouvez faire. Oui. أستاذ Ok. Ouais. تدير لي الماسك وتنقسم الكونتور ياك أستاذ؟ لا زدت في الكونتور بدلت كان عندي فون
كان عندي الفون. حيدتي ودرتي كونتور ماسكيتي وخليتي كونتور. زي جيست شونجي قلت ليه باسكيلي ليا ما بين الفون والكونتور. ها هاكا ابخي جي كومونتي دونك انا نخليونا غير في سامبل. ابخي جي كومونتي الكونتور ها هو هنا. هاكا صح. دونك قبل ما ديروا هاد العمليه كونترول زد جو في ريفونير ان اريير. دونك فوتر ماكيت سي سيلا. دونك غادي نشد هاد الاليمون ديالي دو باز. عفوا ما سمعتكش. لا قلت لك أستاذ غير على وديت الكونتور ماشي شفت صافي. صافي المهم عاودت كلشي ولكن غير على واحد الحاجه حيت اون فوا ديبليكي. دونك اون فا فير دي تروك افون et après on va dupliquer. Donc on va prendre le rectangle jaune et on va basculer le contour. On va augmenter sa taille à 2. Merde, qu'est-ce que j'ai fait? On va augmenter sa taille à 2 et après je sélectionne les deux et je fais A, je duplique. CTRL D. Et après CTRL D, j'ai zappé un truc, CTRL D, Shift et je déplace pour garder la même distance. À ce moment-là, je peux ramener mes images. Je sélectionne CTRL 7. Je ramène. C'est celle-là. Je vais réduire sa taille. Je ne vais pas réduire sa taille pour vous montrer un truc. Donc, je sélectionne CTRL 7. Istanbul, il est là. Je vais le mettre. CTRL 7. Allez. Clair? طيب كلام. واحد غير واحد اي واحد بس نعرف راه كتسمعوني. وي أستاذ غير أوكي. نجربوا بعدا ونشوفوا. اي واحد يقول لي راني سمعناك استاذ ونعطيكم الوقت جربوا دابا على خاطركم. allez. À vous de faire. Après on discute. Vous me dites quand c'est bon. Donc créez les deux blocs ديالكم قادوهم ونديبليكي عاد نجيب لي زيماج باش تجيني ساهله. انا في الاول غير عطيتكم ان اكزامبل كومون سا سباس. أستاذ وي نديرو دو بلوك أستاذ واحد فيه. ها هو امين. غندير البلوك الاولاني ها هو غادي نسيليكسيون édition, copier, édition, coller derrière. سي جيني اللور. بغيت نديرو قدام راه نديرو قدام ما عنديش نعطيه يكون نوتر كولور. ها هو il existe. انت شيفت وغادي نديبلاسيه لا دروات. شتي راه كاين من بعد التو شيفت اون اوغمونتي سا تاي. ها هو غادي غنباسكيلي ما بين الفون الكونتور اون اوغمونتي الكونتور حيت هو اللي غنتبازا عليه من بعد باش نخدم. غنسيليكسيوني لونسومبل وندير الت ونجليسي ومن بعد كونترول دي ونديبلاسي ليماج ديالي هنايا. علاش اون ريبرونون هاد اكزامبل اللي عندنا هنا ودرت كونترول بوغ افوار لا ميم ديالي. تجيني ساهله داك الساعه نسيليكسيوني البلو سيليكسيوني ليماج كونترول نبقى نجيب التصاور صافي غتجيني ساهله. فهمتك أستاذ. نجيب نشوف شنو كديري. انا ندير العريطه ديالي. معايا أستاذ؟ أنا بغيت ايمان لا ما ايمان. سمعت. بحال إيمان بحال جيهان تيتسمى بحال. أنا أستاذ أوكي. انت لا ايمان انت مسكينه تمسكن. انا والله مسكينة أستاذ. ضحكتيني. يلا سير بارطاجي نشوف. انت خدامه وحنا كنشوفو نمشيو عاوتاني شي واحد اخر. برافو عليك.
لا كون خليتيه بلو المهم الجون هو الاخر الثاني تديبليكي. شنو ندير أستاذ من بعد؟ اعطيه كولور باش يبان لك هكاك، وعطيه التو شيفت. التو شيفت وكبري شويه. لا خدي النوار، خدي النوار. التو شيفت وكبري شويه. سير التو شيفت ماشي كونترول، بركتي انت على كونترول داكشي باش عطاك هكاك. التو شيفت سير. فوالا. très bien. باش نصغر هذاك الكونتور. انت غتمشي لا دغوات ديالك، لا دغوات ديالك كامل كاع، لا دغوات كامل وطلعي الفوق تما، طلعي الفوقانيه، الفوقانيه اللي فوق منها تما. لا دونك شوفي سيري لاكوش، سيري لاكوش كاع، طلع فين كاين عندك لي كولور راهم طلع. لا غير طلع فين عندك دوك لي دو فليشات، زيدي اليمين شويه غير اليمين تماما تما. راهو صافي سي بون، راهو عطاك الكونتور، غير ما عطاكش لي ريغلاج الكونتور ماشي مشكل. كليكي على برا وعاود كليكي. كليكي على برا دابا، كليكي باش دير سيليكسيون، سير عاود كليكي فيه، كليكي في داك الكونتور بلو جون هذاك. هاو راهي عندك ان شتيها في الكونتور، راهي عندك ان فوق، عطيها دو. عطيها دو. ما عرفتش هادي مالها. لا راه ما سيليكسيونيش عندك ايمان، دي سيليكسيونيت هكاك صافي. دابا ديري دو، سير غير بلي فليشات اللي كاينين تما بلا ما تكليكي بلا ما تسيليكسيوني ان، غير لي فلاش اللي عندك صايب لي فلاش راه مع تما. سي بون عطاك. وي اوكي صافي غادي بليكي. غنشوفوا السنه. برافو عليك يا ايمان. دابا هاد ثلاثه غادي بليكيهم، غتسيليكسيونيهم بجوج، غديريها بروميي كليك ديبليك، وابخي غديري كونترول دي باش تعطيك نفس لا ديستونس. برافو عليك. سناء عطيني الاكرون ديالك الله يسهل عليك. واخا استاذ سيل تو بلي بليز. بارطاجي لك. ما عرفتش ندير. سناء فين مشات سالات ولا ماشي سناء اللي بارطاجات انتيا؟ لا سناء سلام. انا مع ديالي استاذ هادي ديالك برافو ما عليك. عرفتش كيفاش ندير ايا صوفيا، ما عرفتش كيفاش نديرها اون غون. وبلاتي لا سناء دابا واش حنا وصلنا للغون؟ راه قلت لك انت فيك واعره سناء. لا نعم. سناء غديري هذيك القضيه اللي كنا كنديرو في الاول. سناء نعم سناء نعم استاذ نعم. اسمعي دابا انت كون درنا امتحان غادي نقص لك لي نوت. علاش؟ بون كيستيون. علاش؟ لان اصلا داك لي ريكتونغل ديالك ولا داك فين كاينين لي زيماج فين هو الكونتور؟ عطاني فون ما عطانيش كونتور، ما كاينش بلون، ما كاينش ايماج بلون او كونتور، كاين ايماج او فون جون. شنو نقدر نصلح؟ شتي دابا خصك تمشي تعاودي تاخدي داك لي بلوك ديالك. نعم غتسيليكسيوني البلوك ديالك باسكو شفتي سنه، شفتي سميتها، شفتي ايماج فين كنت كدير؟ لا كنت كنخدم. لا سناء شوف سناء نعم وحق الله العظيم راه ماشي مره ماشي جوج قلتها لي. ما عنديش على هاد الهضره اللي كنقول لك اللي ما بغيتيش تتبع. اخ داكور. دابا عرفتي شنو غديري؟ دابا عاوتاني خصنا نجلس معاك ونعاوتاني نوريك. سي با كاف. انا درت وعاودت لا سي ايمان سناء. نعم راه ماشي معنى ديالها الا زربتي وساليتي راه صافي، راه الاخرين مازال هما جايين غيصيبوا. دونك غير انت شنو كديري؟ كتحرقي لي زيتاب وكدوزي شي حوايج اللي خصك تكوني درتيهم وما غديريهمش. ما تبقاش تزربي يا سناء، ديري داكشي اللي قلت لك، كتعرفي داكشي اللي قلت لك بالضبط، ما تزيدي ما تنقصي عليه، خليك فيه. ها انت شوفي اللوغو عندك الفوق، اللوغو عندك غلط. هذا عربيه، العربيه ولا الاخر تشور؟ الاخر ماشي هكاك داير انايا، شتي؟ نعم دونك ماشي هكاك. دونك ها وحده
دونك هذه اصلا فاش كنعطيك هكا كتقول لي استاذ راه عندي واحد المشكل نحلوا بعدا ذاك المشكل. والثاني هو ديال دابا لي بلوك ديالك اللي جون ما فيهمش البلون في الانتيريور. دونك غتسيليكسيوني ريكتونغل ديالك جون، حيدي داك لوتي اللي عندك دابا، خدي لا فلاش بلون لا فلاش نوار، غتكليكي على في. دابا راه سيليكسيونيتي ليماج سميتك لاله سنه راح اسوسي كاملين واخا اسوسيهم. انا اصلا سنه اسوسي كونترول زد بشويه عليك نو بانيكي با ارجع بشويه عليك. دونك كتكليكي في الاولاني دي كونترول شيفت جي كليكي فيه بيسك انا قلتي اصلا لا ما ديري حتى حاجه سنه كليكي تكليكي انسان في الكليك لا بالبلون بالنوار سنه بالنوار رجع كليكي على برا كليكي بالنور هكا كونترول شي سنه كليكي مره واحده كونترول شيفت جي درتي كونترول شيفت جي كونترول شيفت غتبقى يبارك عليهم وغتبع ليها الجي صافي. درتيها كليكي على برا باش نشوف كليكي على برا سيري سيليكسيوني دابا غير البلوك جون هو تسيليكسيوني بوحدو صافي. نعم دابا غادي تمشي تباسكولي شي في لاباليت اللي عندك في لي زوتي ديالك هي شي بحال فوتوشوب فاش كنا كنشونجيو الفون مع اكس ماجيسكيل هكاك تماما تما غتكليكي باش يشونجي لك الفون مع الكونتور حيت مختاريها بجوج صفر. حيدي الفون حيت الفوق غتسيليكسيوني الفون تجيبيه بروميي بلون وغتكليكي في داك لابار اللي فيها روج. صافي درتها سي في. الا حيتي الكونتور ما حيتيش الفون. المهم باسكري دابا ما بين الكونتور حيت ما كيبان لينا والو عاد دابا عطاك شي. نعم حيدي دي سيليكسيوني باش تشوف واش عندك الكونتور حيت ما كيبانش ليا ما عندكش كاع ما عندك حتى حاجه. سيري سيليكسيوني اسهل. شنو سيليكسيوني البلوك هاو ماشي هذاك لا باينش اللي ما باينش اسامي. ديري كونترول ايكغيك بوم ايكغيك كونترول ايكغيك بوم ايكغيك راه واش البلوك ديالك فين هو راه عندك واحد البلوك حيدتي ليه الكولور وحيدتي ليه الكونتور ماشي هذاك اللي مسيليكسيوني الثاني اللي فوق منه كاين انت هذيك راه ايماج اللي فوق منه سير الخط الثاني لا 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 يطلع يتم طلع شويه بقي غادا بشويه طلع غير بشويه غتنقول لك هذاك الثاني هو هذاك كليكي فيه ديري بوم ايكغيك دابا ديري بوم ايكغيك ما ديري حتى حاجه هو شتيه راه مسيليكسيون راه كاين ولكن انت ما عطاهش كولور سير عطيه كولور انت شوف عندي انا غنبقى هكاك ما ديري حتى حاجه شوفي عندي اش غندير انا بقي هكاك انت شنو درتي شوفي شنو درتي اسانا انت درتي هكا ما بقى كيبان لك والو شتيه ما بارطاجيش ليكرون استاذ ها هو كونترول ايكغيك انا نرجع فين كنت شنو كان عندك بحال هكا كان والو كانت عندك ليماج والكونتور ما كاينش حيت مشيتي وحيدتي كلشي هنايا قلت لك غتمشي غير فوق ليماج وغتسيليكسيونا البلوك بيسك ما عرفتيش دونك كونترول ايكغيك وكيبانوا لي كاع الخاصيات اللي عندي دونك غنسيليكسيوني هنا ها هو شتي سيليكسيوني هذا البلوك الثاني هذا انا عارف بان ايماج ها هو البلوك ديال ليماج غنسيليكسيوني هذا كونترول ايكغيك وغادي نجيب الكونتور لقدام ما يكونش عندي الفون هو اللي قدام غنجيب الكونتور ها هو شتي ونعطيه كولور ها هو هنايا الجون ولا نجي هنا ونعطيه الجون ولا نجي الباليت نيونسي ونعطيه الجون ها هو اللي عجبك ونجي لهنا الفوق لا باغ دوبسيون ونوغمونطي لا طير فهمتي يا سناء؟ وي استاذ فهمتك الله يسهل عليك ما تبقاش تزربي ما تزربيش واخا ما غتزربي تعلمي شي حاجه اكثر من الاخرين راه ما غتعلمي والو غتعلمي داكشي اللي غيتعلموهم زربتي ولا ما زربتي بحال دابا اللي نفترض امين مثلا كيعرف مثلا عارف امين عارف احمد كيعرف واخا زربوا تيعياو اخر فين غيوصلوا لهنا ايمان ما كتعرف والو ايمان اللي نفترض ما كتعرفش
في الاخر غتوصل عليهم، غتوصل حتى هي لهنا، غير غيديروه هما غيتسناوها حتى تجي هي صافي. هو يصيبوا سي بروبوزيسيون ديالهم غيصايبوها، ولكن في الاخر حنا ما غنتحركوش حتى تجي حتى هي، بقى غنتسناو. سمح لي ايمن، انا عارف ما كتعرفيش، المهم جو بليزونطا فهمتيني. جيهان يلا ناخذ اكزومبل، جيهان غنتسناوها حتى تجي، ما غنزربوش، ما نبقاش تزربي السنه، سيري معانا داكشي اللي درت انا ديريه انت. كليرا سنه واخا وسط، اسمح لي يا وسط. ماشي مشكل. دونك شنو غديري؟ انت شوف كنكري البلوك الاولاني كيكون فيه كولور، ها هي انا هنا فين كنباسكيلي لي كولور هنا، وغنجيب الكونتور لقدام ونحيدو، انا حيدته. واش ديروا الكونتور من الديبار ممكن ديروا، جو بريفير اننا نمشيو هكا باش تعلموا، حتى الا ما كنتيش درتيه في الاول ها شنو غندير من بعد. دونك ناخذ هاد ليليمون ديالي ندير ليه ايديسيون كوبيي، ومن بعد ايديسيون لا ديري كولي دوفون، جيبيه قدامك باش يبان لك، وعطيه كولور. قبل ما تعطيه كولور تاكد ان الفون ها هو القدام، وعطيه اي كولور ما كيهمناش. نعطيه هذا باش يبان. انا لا ديبلاسيت هذا راه غيبان لي الاخر كاين حيت جبته قبل منه قدامي. هذا هو غنكبرو، او هو اللي جا القدام انا غنكبرو، انا شونجي دابا لا استراتيجي، ومن بعد غندير هو ديسبوزيسيون غير بلون. باقي سيليكسيوني نمشي نباسكيلي الكونتور مع الفون، ها نعطيته ونمشي نعطيه لك اللي مختار. غنرد حيت انت الا مشيت دابا عطيتو كولورز يعطيه لي الفون، وانا ماشي داكشي اللي بغيت. كونترول زد وكونتور البروميير بلان ها هو، ونهبط نعطيه الجون ناس وهنا اللي بغيت. هانت ما خرجاتش ليا باغ دوبسيون الكونتور، ها هو راه عندي باليت كونتور هنا، ما بغيناش نشوفوها دابا على برا، ونعاود سيليكسيوني وغادي تخرج لي لا باغ دوبسيون هادي. ومنين نتاكد بان كلشي مزيان غنسيليكسيوني لونسومبل، ندير الت ونديبليك، ومن بعد كونترول دي. واخا معوجين شي هكا ماشي مهم، غنشدهم ونديبلاسيهم مع شيفت ونديبلاسي. نقاد انا على خاطر هو شيفت صافي. دابا اش غيبقى لي؟ يبقى لي نجيب غير زيماج نحط سيليكسيوني الاخر كونترول سيل، نجيب ايماج هاي نحط نسيليكسيون مع الاخر كونترول سيل، غتجيني سهله. سي بون سنة. شكرا استاذ، سي بون انا خدامه في لا هذا. شكرا استاذ. الشباب الاخرين سي بون. سبعة أستاذ. غنمشيو هذيك اللي قلت لنا، ولكن قبل داك اللوغو ديالها عندك اللوغو ما عرفتش انا علاش ما عطانيش بحالكم كيشي، وهذا اللوغو حتى أنا أستاذ راه وقعت ليا، حيتاش أنا درت لها امبورطي وحطيتها هنايا، حتى من بعد ملي درت لها اوفرير عاد تهز ليا اللوغو بوحدو. سيباري. دونك شوف لينا بحال سنة دابا اكزومبل سنة، لان سنة وقع عليها المشكل. دونك هنا ملي كنسيليكسيوني غير ان ليمون كيتهز معاه كلشي، سي با غراف. سكو جو في فير جو بروندر لوتي بلونش او je vais sélectionner et après je vais cliquer et je vais sélectionner l'ensemble et je vais faire CTRL X CTRL V. دابا هنا غيوليو عندي لي زاليمون ديالي سيباري. الا بغيت حتى هاد اللوغوات يكونوا سيباري ناخذ غير لوتي بلونش نسيباري هذا بوحدو كونترول اكس كونترول في، نسيباري الاخر ها هو كونترول اكس كونترول في، وغيوليو عندي لي زاليمون سيباري حتى جيتهم سيباري. دونك كتسيليكسيوني بلوتي بلونش لا زون اللي بغيتي، كدير كونترول اكس كونترول في. دونك داكشي اللي غديرها سنة انتي، حيت حطيتي انتي هذا دونك هذا ما عندك ما ديري به. دونك هذا الفوقاني ما عندك ما ديري به، غتحيديه وغتخلي غير هذا اللوغو هذا كلوب فاكونس سيليكسيونيه بلا زون بلوتي بلونش وتحطيه. داكور. تيمدي كون سي بون. أستاذ عافاك.
أستاذ كتسمعني؟ إلا قلتي شي حاجة ما سمعت والو. دابا أستاذ كتسمعني؟ وي عافاك بغيت نعرف كيفاش ملي كنسيليكسيوني لا فوتو مع هذاك الكاري ولا الريكتونغل اللي درنا، شنو غادي ندير من بعد باش تدخل هذيك التصويره الفلوس ديالو؟ غتسيليكسيون بجوج، غدير كونترول اوبجي ماسك ديكريطاج وغديري كريي، هي كونترول سيت. اوكي، شكرا وإلا شكرا. بغيت نانولي العفو، إلا بغيت نانولي غندير اوبجي يدخل الت سيت ديكريطاج انولي، ها هي كونترول الت سيت وغتانولي هذاك الماسك اللي درتي. اوكي أستاذ. الليمون ديالك راه كاين غير ما كيبانش، وي كولور تحيد ليه كلشي تقدر تعطيه كولور، ها هو هادشي راه كاين. وي شوف فاش كدير ماسك ولا كترد داك البلوك ديالك كوم ماسك، دونك صافي كتحيدوا ليه لي كولور ديال الفون ديال الكونتور. الى انيليتي كيرجع ترونسبارون، هو راه إلي اكزيست خصك تعاود تعطيه كولور كلير. ما صدقاتليش أستاذ. عندي شوف شنو اللي ما صدقلكش. سيليكسيونيت لا فوتو مع هذاك الريكتونغل ودرت ماسك ديكريتاج، ولكن ما ما عطاكش. دخلش. عطيني ليكرون ديالك. يلا سير. البلوك بلو ني با سيليكسيوني، خصك تسيليكسيونيها سنة ايمان. سيليكت شيفت، كليك على شيفت فوالا. دابا دير كونترول سي، دابا سي بون اوبجي، دابا سي بون راه درتها قبيله ما صدقاش. لا ما سيليكسيونيتيش لي دو زيليمون. وردي لبرا الكونتور عندك راه ما كاينش، شتيه. وي ما فهمتش. واخا دير كونترول زد نشوف واش كان عندك اصلا ولا ما كانش. كان بلاتي شفتيه. راهو صافي. راه جيبي دابا ليماج ديالك كبريها شويه، غير كبريها شويه، انت جبتيها بيل ماشي مشكل، راه هو اللي داكشي هذاك هو اللي كنا غادي نطريطيو من بعد. غير كبريها ماشي مشكل، غير كبريها سنة باش ايمان باش تاخدي راحتك. كونترول زد راه ديبلاصا لك البلوك هكاك. شوفي سيليكسيوني غير ليماج بوحدها وكبريها، ما تخافيش منها، غير كبريها. واخا بغيتي انت تكادريها ماشي مشكل، راه نكادريوها من بعد صافي. هنا علاش؟ باش تحكم، باش تخدمي اليز. خرجي من الجروب، انت راه عندك الفوق دوبل كليكي غير في لاباج فين كاين انت، دوبل كليكي غير فين كاين انت، دوبل كليكي صافي. سيليكسيوني ليماج ديالك وسيليكسيوني الريكتونغل بلو، شيفت وسيليكسيوني الريكتونغل بلو هكاك. ما تجلسيش باش ما يبقاش، باش ما يتسيليكسيوناش حتى لوبجي جون. هاي وي دابا سامع. شكرا. فهمتي، ما تصغريش ديالك، راه عرفتك غنادابطيوها ماشي مشكل. المهم في الاول هو انني نخدم اليز. بغيت نجيبها زعما كلها باينه، ما صدقاتش. غتكون لا باين من بعد. صافي الاول هو انني نخدم اليز، في الاول ندير كنحط لي زاليمون ديالي ومن بعد كنبدا نريكتيفي. قلت لكم مثلا الا بغينا نعاودوا نفس الفلاير راه كنحطها من التحت ونخدم عليها باش نكون ماشي بالضروره غنشد. انا يكفي انني نشوف ونبقى نادابتي ومن بعد اناليزي ام دان جيت. يبان لي هذا كبير شويه، هذا صغير شويه، هذه ما قادرياش التاكس ماشي هو هذاك، خصني ديباس هذاك الشيء غادي ريكتيفيو ديك الساعه من بعد. عندك دو سوا جو في غوفيغ لا ميم شوز وهنا خصك تباصدم عليه، وهي ماشي هي اللي درنا دابا بحالو تقريبا صافي بحالو. غادي نحاول نشوف لي زيليمون ديالي، راه عيني ميزاني كما خلينا بالعربيه، جو في سيد ادابتي دونك تري بيان. عنده شي لاكين باش ما ندوزوش. نسيم مزيان.
Ahmed, c'est bon? Ah, je crois qu'on ne va pas avoir de problème. Bon, on va finir avec le cercle. Donc, le cercle, c'est le même principe que le rectangle. Donc, on va créer un cercle. Ah, ouais. Shift pour avoir un cercle parfait. Ah, ouais. Donc, V, je vais le déplacer. Voilà. Peu importe la couleur, si vous voulez le mettre en jaune, vous pouvez, mais après, je peux changer. Après, je vais faire quoi? On va faire la même chose. Je vais le dupliquer. Donc là, je vais réduire juste sa taille. Donc, édition. Essayez d'apprendre les raccourcis par cœur. Hein. Édition, copier. Édition. Normalement, on a dit coller derrière. Donc, il a عرفتوها مزيان حسن. ما عرفتوهاش دير كولي ديفون من بعد ردوا النارير. انا غندير كولي ديغيير. غنعطيه لا كولور جون هاي. عطني في الكونتور. غنكبرو شيفت و ارت وغنكبر. غادي ناخذ لو فون ديالي اللي هو النوار وغنحيدو. بغيت نوغمونتي لا طاي ديالو دونك جو سيليكسيون الكونتور. ونجي لهنا ونعطيه. ندير سيليكسيون كليكي ايور ونعاود سيليكسيونيه ونجي حتى هنا ونغمونطي لا طاي ديالو. كلار بقات لي التصويره ها هي غنحطها نكبرها التو شيفت غير بور لاغروندير دوبي السونتر مي شيفت راه كافيه شيفت راه كافيه بور لاغروندير التو شيفت بور لاغروندير دوبي السونتر شي كيبقى فيكس هنايا كيكبر من السونتر غير ما تشدوش تكبروه بلا ما تكليكي على الت لا شيفت حيت هكا غديفورمي ليماج ديالك. دونك هنا جو سيليكسيون لو سيركل نوار مون ايماج كونترول 7 اي فوالا. سي بون شباب. Là, je constate que le contour est grand. Je vais l'agrandir encore un peu. Voilà. Vous me dites quand c'est bon. Oui. C'est bon, C'est bon. أنا سيد. أنا سيد. Ok, c'est bon. Ahmed. لا. Ana. C'est bon, c'est Ok. Ana, je vais adapter par exemple à l'image. Comment je vais faire? Je vais mon outil de sélection direct. Ah. Là, je sélectionne l'image. Ici, j'ai deux éléments. J'ai l'image. Je sélectionne les deux en même temps. L'image, parce que donc, les deux vont se déplacer. Donc le masque est clair. Est-ce que c'est clair? كيتقطع الصوت. الصوت كيقطع وسط الصوت كيقطع. سمعناك سيليكسيونيو. اوكي شوف هنايا فين عندنا ليماج اللي تقطع قولوا لي هنا فين عندنا ليماج عندنا جوج ديال لي زيليمون عندنا ليماج عندنا الكونتونو دونك on a je vais même expliquer le concept donc quand je sélectionne l'image on a deux éléments on a le contenu et le contenu on a l'image qui est masquée et on a le masque qu'on a utilisé pour masquer l'image quand j'utilise l'outil de déplacement noir à ce moment-là, et je clique et je glisse, je déplace les deux éléments, le masque et son contenu. Oui, ou son contenu. L'image et le masque. Mais si je veux rectifier l'un des deux, je dois opter ou sélectionner l'outil de sélection direct, l'outil blanche. Je sélectionne tout, je clique ailleurs. Si je veux par exemple cadrer l'image, hein, l'exemple de email. Donc, je vais prendre
l'outil blanche et je sélectionne à l'intérieur. Donc là, c'est l'image qui est sélectionnée. Vous avez remarqué un rectangle rouge ici. Donc c'est l'image qui est sélectionnée. À ce moment, je peux prendre mon outil noir et je prends le coin en même des points ici. Je presse Alt et Shift et je commence à adapter. Voilà. Comme ça. Je vais faire l'appareil pour l'autre image. Donc, V, je sélectionne et je réduis. Voilà. Je prends mon outil blanche et je le déplace. Là où je veux. V, je réduis un tout petit peu. A, pour sélectionner l'outil blanche. Et voilà. Donc, pas forcément l'adapter pile sur le carré ou sur le masque. Donc là, il est grand, mais ce qui m'intéresse, par exemple, c'est juste cette zone-là. Pareil pour l'autre image. V. Et je vais zoomer par exemple, sur la réception. Là. Parce que par exemple, c'est la réception qui me concerne. Donc sur les deux premiers, j'ai réduit la taille. Et sur la troisième, j'ai agrandi la taille. السبب سي بون استاذ، ولكن عندي واحد السؤال. اوكي إيه، بلاتي شي ما عندهم شي مشكل. سبب السبب سنة ايمان وي. نسيم احمد عاد مزيانة. امين. مزيان. اوكي شنو السؤال جياد؟ بغيت نبدل هذيك التصويره. مثلا دابا انا درت ماسك ديك خيطاج ياك، وفجأة بغيت نبدل التصويره، كي ندير لها؟ فجأة زوينة فجأة جيت درت لها انيلي ولكن مشى ليا الكادر. ما غيمشيش راه كاين عاد اوكي دونك احمد elle ce qu'il demande par exemple soit moi qui ai pris cette distance, soit qui ai changé l'image. Donc, comment je vais faire? Donc, je vais prendre, elle est sélectionnée. Donc, elle est sélectionnée avec son masque. Je vais faire CTRL ALT 7. Donc, masque d'écrêtage annulé. Là, j'annule. Je prends mon image, elle est là. CTRL Y, juste pour vous montrer. Hein. Donc, votre masque, elle est là. Ouais. J'ai un pardon. Ah, votre masque, il est là. Je peux le laisser comme ça. Je vais prendre une image. Je vais venir ici. Donc là, je sais que c'est mon masque. أستاذ Oui. واخا تورينا الفلاير ناخذوا له واحد سكرين شوت. C'est bon. بلاتي أستاذ بلاتي. Il est 13h. الزهرة. أستاذ أي. دابا الحصة الجاية نوريوك هاد الفلاير هادي. المهم حنا نخدموها غنخدمو في داكشي الدار. اللي ما فهمتوش. خدموها. ما فهمتوش شي حاجة نكمل فهمتو صافي ندوز حاجة أخرى ما عنديش مشكل. وكاينين شي حوايج اللي نقدروا نصاوبهم بطريقة أخرى. المهم هو أنك تجيب الفلاير كيف ما هي ياك. بحال دابا هذا غتعاودها. ومن بعد البوزيسيون ديالك. تو دي بروبليم. دونك قول لي دوك لي بروبليم اللي لقيتهم نقادوهم. كان كلشي مزيان. حاجة أخرى لقيت ما مفهومش غنكملو.
انا المهم وانا الانسان لا نصي حاجه ولا نصدق عاوتاني وصلنا ما عارفين افونسي وفي الاخر ما نعرفوش نكتشفوا حتى شي حاجه ما عندك فهمتي صح. غير حاجه صغيره نلقى راسي حاسس فيها دونك جو وي بريفير انني نضبط على انني افونسي ونلقى راسي في الاخر حاصل استاذ هذيك دونك دو هنا سون جيان استاذ واحد السؤال يلا ديك دو الله سون يعاونكم. لا سام بلاتي يا سنه بلاتي سلامة مع جيان انت جيان أيوة. هاو ما دونك جو سيليكسيوني هذاك لو بلوك كونترول آه. يغريك ها هو كيبان لي البار كاين هاو نسيليكسيوني هنا ولا حتى ملي كنخرج ملي كنقرب ليه كيبدا يتسيليكسيونا مم. Je ne sais pas est-ce que c'est Ahmed est toujours avec nous ou pas. Donc, je Bon, me rapproche. je suis là, oui. Ok, ok. Donc je me rapproche. S'il n'est pas affiché, mais il est là. Le bloc, il est là. Donc je me rapproche et je vois qu'il est là. Donc je sélectionne. Si je veux lui donner une couleur, vous pouvez. Hein. Mais cette couleur est facultative. Et On est comme le rouge. Facultatif, ça m'explique. Mais je peux vous montrer. Normalement, un contrôle Z, il n'est plus là. Donc, le rectangle, Ah, oui. il est là et il n'est pas affiché. Donc, je vais prendre mon image, je vais le mettre ici. Je vais prendre l'image et je vais mettre CTRL 7. Alors, je peux avoir juste un problème. On a. Si par exemple, ton image, tu l'as créée après la création du bloc. Donc là, tu vas ramener ton image, tu vas sélectionner ton bloc, tu vas mettre 7. Normalement, il m'a donné. Ok, cool. J'avais peur que l'image, normalement, attends, CTRL Z. Si l'image est en premier plan, مم. il se peut que ne pas vous donner la possibilité de créer le masque. L'image n'est pas en premier. Je vais mettre les autres. Ah, c'est de ça que j'ai parlé. Là, ils sont tous les deux dans le même calque. Avant, chacun dans un autre calque. Donc, il se peut que vous allez être là, vous avez votre bloc, et puis là, CTRL Y, tu vas le voir, tu vas sélectionner, ton image, CTRL Y pour réafficher tout. Et tu vas Jeanne, كنسمعك أستاذ. واخا أستاذ الصوت كيتقطع. ok. Donc, أنا غادي نعطيك impossible de créer le masque de crétage. L'objet sélectionné au premier passé. Donc هنا قال لك impossible. Donc هذه بغيت ديرها في الاخر ما يعطيكش تقول علاش. خاص ليليمون ديالك هذا التراسي خصو يكون هو اللي في البروميي بلون. ليليمون ولا الكادر؟ فوتو. داك الكادر هذاك لو صيبتي ماشي اللي خص الكادر داك التراسي فهمتيني ماشي ليماج بروميي بلون. دونك هذاك الشيء باش قلت لك انت راه يقدر يوقع لك بحال هكا. كردي غادي باغ اكزومبل هنا تقولي اوبجي ماسك دو كريتاج انولي. دونك ها هو الا سيباري ها هو التراسي ديال كاين هنا هنا ليماج ديالي ها هي هنا. انا مشيت مره نحطها في البروميون مثلا نجيب ولا بلاش بلا ما نجيبو هذه انا فيش انا ما نمشيو فيه وغنجيب باغ اكزومبل هادي ها هي اوفر كونترول سي جو فيغ باغ اكزومبل جيت بغيت نحطو هنا او ما كيبانش ليا لو ريكتونغل كيبانش ليا. Tu vas penser par exemple, tu vas dire je vais pour l'afficher. Tu vas sélectionner ton rectangle et tu vas sélectionner ton image. Après tu vas réafficher CTRL Y. Donc affichage tracé, Nassim. Donc là tu vas faire CTRL 7
هي objet masque d'éclairage créé. Tu vas te poser des questions. Pourquoi? Tout est normal. Eh ben non, tout n'est pas normal. Donc il faut décaler un tout petit peu. Tu sélectionnes ton bloc et tu vas mettre disposition premier plan. Après, je sélectionne mon email ramené et je vais sélectionner les contrôles 7. C'est bon, Algéane? سي بون سي شكرا. انا نعاود نجرب. المهم المهم الفلاير الحصه الجايه غادي نشوف الا خدمتوها هي هذيك ديال لاكون غنكملوهم نصايبوهم. انا خذي راحتك شويه عليك ما تجيش شي حاجه الحصه الجايه حتى تفهمي عاد نكملوا. وي. سمعتي أستاذ يا عفاك. استاذ؟ وي هذاك اللوغو عافاك الا بغينا نفرقوه. غادي تشدي لانه في تعريض جي ديستورسيون. هاي انا غيعطيك كل اليمون بوحدو ماشي هذا. انا عارف كتهضري على اللوغو الاخر حيت هذا من الاحسن تخليه اساسي. عرفت تهضري على الاخر دونك ها هو كلشي غي يتسيبار كونترول. دونك اوبجي ديسوسي سيليكسيوني بالحق سيليكسيوني ليمون وديري اوبجي ديسوسي. سناء قبيله كنتي بغيتي تسولي شي سؤال. نيت على اللوغو استاذ، نيت كيفاش نفرق كل اليمون بوحدو. صافي راه سولتك ايمان دابا جاوبتيها. اوبجي ديسوسي اوبجي ديسوسي واخا. غير ما تكثريش منها حيت الا كثرتي منها غيوليو حتى هذا عندك ديسوسي. C'est pas dans votre intérêt de les dissocier. قبيله كنتي داير ليهم بحال هذاك النقيطات هكا دونك بحال كانوا سيليكسيوني ولا سميتها بيكساليزي ولا شي. لا سيليكسيونا هكاك كنت درتي ليها استاذ. هذا غير سيليكسيون تا هو. كنتي وديك المره وريتينا كيفاش كنديروا بحال هكا الا كانوا دي كاركتير كتجمعهم في بلاصه واحده. كنتي درتي ليهم واحد اللعبه. لا ما هذاك قلتش. خاصي هذاك التكست تيكون هكا بغيتي تفيكتوريزي. فيكتوريزي فيكتوريزي. هذا ايديتابل كنبغي نفيكتوريزي دونك تكست فيكتوريزي سي أستاذ لي بلي ايديتابل سي انا وي استاذ شو فيكتوريزي شو هذيك كديرها حتى لا دغنيغ ايطاب. سي بون الشباب سي بون سي بون. سي بون. وي أستاذ. كملوها حاولوا إن شاء تكملوا. الله. حصلتوا شي حاجه الحصه الجايه نبداو بها هي الاولانيه دونك ما ندير حتى شي حاجه تنبداو بهذا الشيء تنشوفكم صيبتوا ولا لا. نشوفكم صيبتوا. واحد السؤال خفيف ظريف. يلا تبصر شتك 699 إنا بوليس. تعود إيه. دخلت ونديرو كونترول تي ما عقلتش على يا إلهي. كونترول تي هيا كوربير. المهم ما لقيتيهاش ديري شي حاجه اخرى. هيا راه كوربير فورتمون شكرا. سي بون. على شباب سعيدة. مسيو أحمد ايوه مشى. استاذ بيد باج هذاك انجل بولفار النخيل هذاك الشيء ما كاينش في التكست اللي عطيتينا. ما صيفطوش. لا لا ايوه لا. شكرا. مزيان صيفطوا لي. خلي غير لابارتي ديالو. لابارتي ديالو نعطي لكم الحصة الجاية. داكور واخا استاذ داكور. ويكاند. الله يبارك فيك. بون ويكاند. لا. شكرا. également. باي باي. Au revoir. Bye باي bye. باي. Monsieur Nassim. Bye bye. تمام. سلام استاذ. نتمنى تكون شديتي معنا شي حاجة. شويه استاذ. ثم فوتوشوب هذا اللي استاذ راه عاد خصني نستالي الاستراد. حيت كنا خدامين فوتوشوب
وما كان كيجيو جوج ديال الدراري، كان كيجي سميتو ايمان والاخر نسيت لي اسمه. ايوه السلام عليكم. سمير عليكم السلام. سمير. سلام لاكاس. المهم الله يصوب. لا يلا مو ويكاند. باي باي جميع على الجميع. سلام. باي باي بسلامة وسلام. سلام دراري. سلام الشباب. سلام عليك. بو ويكاند. باي باي. باي باي.